السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ٹھاک ہوسن، خیریت دے نال ہوسن۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک ویڈیو دے نال۔ تساں ݙٹھا ہوسی کہ کجھ عرصہ پہلے ساݙی گورنمنٹ نے ہک پولیس دا وکھرا ادارہ بݨائے، CCD، crime control department, جتھاں نہ کوئی سفارش چلدی ہے، نہ رشوت چلدی ہے۔ انہاں کوں وسیع ترین اختیارات وی ݙتے ڳئے۔ انہاں کول اتنی پاور ہے کہ اے کسے MNA کوں، MPA کوں وی گرفتار کر سڳدن۔ تساں ݙٹھا ہوسی پچھلے ݙیہاڑاں دے وچ سرگودھے دے وچ وی ہک MNA کوں اسلحے دی نمائش واسطے انہاں گرفتار کیتا ہے۔ تاں جتنے اے جرائم پیشہ ہن، انہاں دی سرکوبی واسطے اے CCD ادارہ جیڑھا ہے، اے بݨایا ڳیا ہے، جیندی کہ کارکردگی بہت ہی اچھی ویندی پئی ہے۔ کجھ دوست آہدے پئن کہ اے ناجائز طور تے جیڑھا نا بنداں کوں مریندے پئن۔ میں پچھلے ݙیہاڑاں اچ ہک ویڈیو بݨائی ہئی، میں تہاکوں جیڑھے اے کرمنل انہاں ساݙے بکھر دے وچ، دلیالہ دے وچ مارن، انہاں دی تھوڑی تہاکوں میں ہسٹری ݙساں چا، تاکہ تہاکوں خود اندازہ تھی ونڄے کہ کیا اے بے گناہ ہن، کیا انہاں کوں ناجائز مارا ڳیا ہے۔ تو دوستو، فیصل آباد دا علاقہ ہے کھڈیاں وڑائچاں، دستگیر شاہ دے ہن چھی بیٹے۔ ہک قاسم شاہ، جیندا عرف ہے گلفام شاہ، عمر شاہ، بلال شاہ، حسن شاہ، وقاص شاہ تے حسنین شاہ۔ اس وقت پنج بھرا اے پولیس مقابلے دے وچ مارے ڳئے۔ وقاص شاہ مارا ڳئے، گلفام شاہ مارا ڳئے، بلال شاہ اے وی مارا ڳئے، تے اپݨا انہاں دا او عمر، حسن، اے مارے ڳئے۔ ہک بھرا انہاں دا ہݨ بچ ڳئے، جیندا ناں حسنین ہے، او وی ہݨ پولیس آلیاں کول لکدا چھپدا ودا ہے۔ تو دوستو، اے 2010 دے وچ انہاں اپݨا گینگ بݨایا، اے منشیات دا کم کریندے ہن، بڑے وسیع پیمانے تے کریندے ہن۔ پولیس آلیاں واسطے وی اے درد سر ہن تے علاقے آلیاں واسطے وی۔ وت اس توں بعد انہاں بھتہ گھنݨے شروع کر ݙتا ہے۔ ہک دہشت دی علامت ہن اے علاقہ فیصل آباد دے وچ، مختلف علاقاں دے وچ وی انہاں دے اتے FIRاں درج ہن۔ بھتہ گھنݨا، بدمعاشی کرݨی، غنڈہ گردی کرݨی۔ اے وت تہاکوں دی ہک ٻئی میں ڳالھ ݙساں چا کہ اے اتنی حد تک اے اڳاں ڳئے ہوئے ہن کہ اس علاقے دے وچ اگر کہیں دی شادی تھیوے ہا تاں اوں برات آوݨی ہووے ہا تاں او پہلے انہاں کول اجازت گھننے ہن برات آلے کہ سر، ساݙی برات آوݨی ہے، مہربانی کرو، ساکوں اجازت ݙیو۔ اے ویندے ہن، ناکا لیندے ہن، ناکا لا کے ہر بندے دا شناختی کارڈ چیک کریندے ہن، وچ کوئی پولیس دا بندہ تاں نہیں، وچ کوئی سرکاری ملازم تاں نہیں۔ اس حد تک عوام انہاں کول تنگ ہئی۔ جیڑھا وقاص شاہ ہئی، دوستو، اس ہک لڑکی تے عاشق ہئی، اس اس لڑکی کوں اغوا کر گھدا ہئی تے نال اس دے نال ہک ٻئی لڑکی کوں وی اغوا کیتا ہئی۔ ݙو لڑکیاں اغوا کیتیاں ہن وقاص شاہ۔ اس توں بعد جیڑھی ٻئی لڑکی ہئی، اس مخبری کیتی ہئی۔ اس مخبری دے اتے او لڑکیاں برآمد تھئیاں ہن تے وقاص شاہ ہی پولیس مقابلے دے وچ مارا ڳیا ہئی۔ جیڑھا اے ݙو لڑکیاں دا ذکر ہے بھئی انہاں نال ریپ کیتا ڳیا۔ جیڑھے وقاص شاہ مارا ڳیا، انہاں دے بھراواں کوں بڑا غصہ ہئی۔ انہاں ہنی ٹریپ دے ذریعے انہاں ݙوہاں لڑکیاں کوں اغوا کر کے انہاں نال بہت ہی ظالمانہ طریقے نال ریپ کر کے تے انہاں کوں مار کے جڑانوالے دے علاقے اچ سٹ ݙتا ہئی۔ اس توں بعد اے بھرا دی قبر دے اتے ونڄ کے تے فائرنگ کر کے تے آکھانے، لڑکیاں تاں اساں مار ݙتیاں تے ہݨ اساں پولیس آلیاں کوں مریسوں۔ تہاکوں یاد ہوسی، مسجد دے وچ پولیس آلیاں ونڄ کے اعلان وی کرایا ہئی کہ جیکوں فائرنگ دا شوق ہے، آون، اساں مسجد دے وچائے کھڑوتے ہیں، او اس ٹائم اے انتے انتے تھی ڳئے، کیونکہ پولیس دی نفری زیادہ ہئی۔ اس توں بعد اے پولیس آئی تاں واپس ول ڳئے۔ بھتے وغیرہ گھنݨے، دھمکیاں ݙیوݨا، تڑیاں ݙیوݨا، قتل و غارت کرݨا، ہر عیب انہاں دے وچ ہئی۔ اس توں بعد انہاں ݙٹھا بھئی ہݨ ساݙا گھیرا تھوڑا تنگ تھیندا ویندا ہے۔ اتھوں وت اے واپس آ کے انہاں اتھوں ہجرت کیتی، اے آ ڳئے ضلع بکھر دے وچ، تحصیل دریا خان دا علاقہ ہے، دلے والا، اس دے نال ہے ہک علاقہ دالاں، اے آ ڳئے ہن دالاں تے۔ سرمایہ تے انہاں کول ٹھیک ٹھاک ہئی، بھتہ گھندے ہن، سارا کجھ کریندے ہن، ٹک ٹاک تے انہاں دے اکاؤنٹ وی بݨے ہوئے ہن۔ تے انہاں دالاں دے وچ آ کے 75 ایکڑ زمین گھدی ہے، 75 ایکڑ۔ 75 ایکڑ زمین گھنݨا کوئی عام بندے دا کم نہیں۔ تساں خود اندازہ لاؤ بھئی انہاں کتنے پیسے جیڑھا نا کمائے ہوئے ہن حرام دے۔ اتھاں انہاں روپوشی دی زندگی گزارݨی شروع کر ݙتی۔ متعدد کیس ہن، پولیس مقابلے وی ہن۔ ہک پولیس مقابلے دے وچ ہک پولیس والے کوں اکھ دے وچ گولی وی لڳی ہئی۔ ہک ڈی ایس پی کوں وی انہاں زخمی کیتا ہویا ہئی۔ مقابلے ہر جاہ تے کریندے ہن۔ تاں اس توں بعد جیڑھا ہے، ہک چھوٹی جیہی خبر ملی ہے بھئی اے اس علاقے دے وچ ہے۔ ارم ناں دا ہک، میرے خیال سب انسپکٹر جھنگ دا، اس بڑی محنت نال ریکی کیتی ہے۔ پتہ لڳا بھئی اتھاں ہی نے۔ اس توں بعد سی سی ڈی فیصل آباد، سی سی ڈی بکھر، تھانہ دریا خان، تھانہ دلے والا، اے نال پنج چھی گݙیاں ایلیٹ فورس دیاں وی ہن۔ انہاں راتی 3 وڄے اتھاں انہاں دے مکان دے اتے ریڈ کیتا ہے۔ دیرہ ٹائپ بݨا ہویا ہے، انہوں انہوں سارے درخت ہن سفیدے دے، جنگل دا نمونہ ہے۔ گرمی ہن، اے وت ہک وݙا سارا چھپر بݨا ہویا ہے، کمرہ تے نال چھپر۔ اے اوندی چھت دے اتے ستے ہوئے ہن۔ انہاں کول صرف ہک کلاشن کوف ہئی، ٻئی تے انہاں کول اسلحہ کون ہئی۔ انہاں دے ذہن اچ ہی کون ہئی جے پولیس آ ویسی۔ پولیس تاں اپݨی تیاری نال ڳئی ہئی۔ اس توں بعد فائرنگ تھئی ہے۔ وت اے جیڑھی کلاشن کوف ہے، اس the range جیڑھا نا، اے گھٹ ہوندی ہے۔ اپݨا، او جیڑھے پولیس والاں کول ہوندے ہن ویپن، انہاں دی نسبت گھٹ ہوندی ہے۔ انہاں کول ایل ایم جی ہوندی ہے، پولیس والاں کول تے ایس ایم جی ہوندی ہے، اس the range زیادہ ہے، کلومیٹر تک تاں اوندی رینج ہے۔ بہرحال، اے چار بندے ہن، چھت تے ہن۔ پولیس والاں نال جیڑھا مقابلہ تھئے، انہاں دا اسلحہ ہی ختم تھی ڳیا ہے۔ انہاں کول تاں جدید ترین اسلحہ ہے۔ اے مقابلے چارے بھرا ہلاک تھی ڳئے۔ اس توں بعد جیڑھا ہے، ہک ملازم دا پئے، اس مخبری کیتی ہے کہ ݙو بندے ٹوبہ ٹیک سنگھ دے وچ وت پولیس ونڄ مارن، اسے شاہ گینگ دے۔ ݙو بندے لاہور دے وچ ونڄ مارن، اسے شاہ گینگ دے۔ تقریباً اٹھ بندے شاہ گینگ دے پولیس والاں مارن۔ تو دوستو، تساں ہݨ خود ݙسو، کیا اے بندے جیڑھے ہن، جیڑھے پولیس مقابلے دے وچ موئن، کیا اے پولیس والاں، سی سی ڈی والاں غلط مارن یا صحیح مارن؟ اے تساں ݙسو۔ ہݨ کل وی ہک پولیس مقابلہ تھئے، میانوالی دے ہک مشہور ٹک ٹاکر ہے ارشمان خان نیازی، اس دے پیو جیندا ناں فضل ہے، تے اس دا بھرا امیر عباس ناں ہے تے عرف ارمغان نیازی۔ اے کل انہاں ݙو کوں وی سی سی ڈی لاہور پولیس مقابلے دے وچ مار ݙتا ڳئے۔ متعدد مقدمات ہن انہاں دے اتے، چوری دے، ڈکیتی دے، اغوا دے، قتل دے۔ کل او وی مارے ڳئے۔ ارشمان نیازی آپ ہݨ فرار تھیا ودا ہے، کوئی پتہ نہیں کن تے ڳیا، کن تے نہیں ڳیا۔ او وی ٹک ٹاک they اتے آ کے تے بڑیاں دھمکیاں شمکیاں ݙیندا ہئی، اسلحے دی نمائش کریندا ہئی اور اعلان کریندا ہئی، جیکوں جے جیہاں اسلحہ ضرورت ہووے، میں نال رابطہ کرو تے میرے کول گھن گھنو۔ ہݨ تساں ݙسو، جیڑھا ٹک ٹاک they اتے آ کے اسلحے دی نمائش کریندا ٻیٹھے، آفر کریندا ٻیٹھے، او میرے کول اسلحہ گھنو، تساں ݙسو کیا او شریف آدمی ہے؟ نہیں نا شریف آدمی۔ تے ایویں بڑا جیڑھا ہے نا، واویلا مچا کھڑوتا ہے کہ سی سی ڈی غلط کریندی پئی ہے۔ میݙے سامݨے سی سی ڈی بالکل بہترین کریندی پئی ہے، اچھا کم کریندی پئی ہے، کرݨا چاہیدا ہے۔ جیڑھے اے خوف دی علامت بݨے کھڑوتن، انہاں دے وچ ہݨ خوف طاری تھی ڳئے انہاں دے اتے کہ سی سی ڈی آ ڳئی ہے، اے چھڑیندی نہیں پئی۔ یقین کرو، انہاں کول وسیع اختیارات ہن۔ ساݙی گزارش ہے کہ جیڑھے اے جرائم پیشہ ہن، اے اپݨے آپ کوں پولیس دے حوالے کر ݙیون، قانون دے حوالے کر ݙیون، برائی دا راستہ چھوڑ ݙیون، تاں انہاں نال قانون کوئی اچھا سلوک کریسی، جیڑھا خود سرنڈر کریسی۔ ادروائز جیڑھا اے سلسلہ چلدا پئے تہاݙے سامݨے ہے، تے سی سی ڈی کول بہت اختیارات ہن دوستو، بہت اختیارات ہن۔ بہرحال اساں سی سی ڈی دی کارروائی توں مطمئن ہیں، اساں سی سی ڈی دی کارروائی توں خوش ہیں کہ جیڑھے جرائم پیشہ ہن، انہاں دیاں ہݨ چیخاں بلند تھیوݨا شروع تھی ڳئیاں۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔